بسم الله الرحمن الرحيم سلام لتا زين تما شكيت سيادة هلا هو بهاي كاركتر دے آسرے تے علی دیاں تھیاں وطن تے ٹر آئے شیعہ سنی وہن شروع کیتا ہے لتا زین تمان سکینات سونے ہائے کیتی اجازت ہوئے پھر آکھ دے وا لتا زین تویر رکیات جب انتظارج بیٹھا ہے لتھر دین تو برکا بی بی زینب دا ہن خیمی دے وچ پہ گئی کہن دے کدواں بھر جائیاں دی اما آن دکھا کے کارم و فرات تو فضل دی امڑی یو حق لانے دی رہ گئی اٹھی جاگ محافل محافل برکی ادا تیری سین دچا مرحبا مرحبا بھلا ہوئے ہائے کر کر ونالا میری تنوکریا لتا زین تو برکا بی بی زینب دا بول خیمے دے وچ پہ گئی جن ٹیک دعا بھر جایا دی ماں آن دکھا کت بہ گئی کر منہ فرا تو دو فضل دی امڑی ایو حق لانے دی رہ گئی اٹھی جاگ محافل محافل پور کی ادا تیری سین بچار اجا بھی پوچھ دے شیعہ رو دے مشکل ترین دعا جو ہن چ رکھ بوا ہے اجا بھی پوچھ دے شیعہ رو دے رونے کیوں آ جائے فوج دا کسا جرنیل وجے اوتھی ہوئے دیاں ختم لڑایا چاہی تب بھرا دے چہرے تے لگا کرے غربت دا وین پہ پڑھ دا کیڑا وین ٹوٹن نمال بھرا دے مکوے دیے ساری آسے بل پتران دے بھاوے اوکھا ہوں دے تاوے وقت ہوئے دے ہائے کرسو رو دے کیوں آؤ شبیر کو اپنی غربت دا ہوئے اوے لے احساس کتا جتا یا روئی ضرب دشمر نے پوچھا تڑکن گا مرحبا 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 کہیں غام جہائے چلائے کرتے ہیں رومن تے جڑ گئے ہو انتظار رکھنا ہوا کمر بن حاشم سین زہرا دیا دھیا دمان
مظلوم دی تسی مختصر فوج دا سپہ سالار سین سکینہ دا مشکی علی دیاں دیاں دا پردا کافی تعداد وچ اہل سنت بھرا ہے بیٹھن یاد رکھا ہے روڑ ہے مقدر دا ذاکر پڑے حضرت عباس تے مصائب کدی وی بے توجہی نہ کرے کربلا دے زوار اے سلام پڑھ آیو آقا کوئی مجتہد جدا جناب عباس دی زری تے آندے آن بڑڑا مجتہد ڈھائی مار کروں لہا آئے کرے سو اشارہ کر گیا دہا السلام علیکہ یا شباب الحسین حسین دی جوانی تیرے تے میرا سلام السلام علیکہ یا قمر بنی حاشم حاشمی دا چاند تیرے تے میرا سلام برادر السلام علیکہ یا سکائے سکینہ سکینہ دا ماشکی تیرے تے میرا سلام اید باز آبر بھئی اکا وستونی داری حجوال الفزوان دی باندہ باندہ زمین تے باوین دا اشارہ کر گیا دا السلام علیکہ یا حجاب زینب والی دا برکہ تیرے تے میرا سلام صدقے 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 ایڈی مقبول روحانیت علی مجلس اور یاد رکھا اے رومنا رومنا اب ہر مجلس سے چاہتا رانا کسی دا کوئی کمال نہیں اے وعدن کریم اللہ دے بھری کائنات پورے ہوندے نظر خیال سارا گھر لٹا چھوڑے جھولی آلے پتر انہیں سبٹھا ہے انجے پڑھا کریم اللہ کیڑا سونا ادھار رہا ہے کوئی مظلوم دے جیل امدہ دوار بیٹھا ہے ایک گواہی دے سکتا ہے میں جو آکھا اے وعدن کریم اللہ دے کسی دا کوئی کمال نہیں 7 کروڑ تعداد مظلوم دے چیلم تے مون اور آخرنا سوکھ ہے حاج دے دوران تعداد 40-45 لاکھ ساری سعودی حکومت پریشان ہو بیندی ہے انتظامات مکمل نہیں ہوندے 7 کروڑ علامہ شہنشاہ نقوی پہ پڑھ دیا نے ایک انگریزاں دا وفد ہے مظلوم دے چیلم تے لوگا سوال کیتا نا دوسرا مسلمان ہونا شیعہ مظلوم نے جلم دکھے کرنا ہے انگریز رو کیا رضیو میں زبان میں کھنایا جدا 7 کروڑ من میں مالی گزم میں بھمیں 7 کروڑ تھا دا 80 میل جدا درخال ہے اکبر جباب دا کوئی زوار شکیت نہیں کر سکتا پانی نہیں ملیا کھانا نہیں ملیا رہیش نہیں ملی اب اے وعدے کریم اللہ دے چھوٹے چھوٹے بچن کھیڈن گے رتین انہاں روندا ویکھ کے سامنے وعدہ یاد کے آندا ہے میرا حسین نے تیرا گھر مٹاون دی کوشش کیتی ہے میں اللہ وعدہ پہ کرے نا اس کائنات دی دو ہی گھر ہو سے میں اللہ دا گھر تے حسین دا گھر وعدے پورے ہون یا کوئی نہ انہاں تیرا نام مٹاون دی کوشش کیتی ہے میں اللہ وعدہ پہ کرے نا اس کائنات دی میں اللہ دے بعد سب تو زیادہ ذکر تے حسین دوست انہیں تیرا پانی بند کیتا ہے میں اللہ وعدہ پہ کرے نا نہ میں اللہ دے نا دی سبیل ہو سی نہ کہے نبی دے نا دی سبیل ہو سی سبیل ہو سی تو فقط سبیل حسین ہو سی اے بچہ روندہ وے کہ آخری وعدہ یاد کیا دے انہا تیری لاش دے دل نہ سکیا بہن میرا حسین میں اللہ وعدہ پہ کرے نا ہی ہو جائی قوم پیدا کرے زا بچے تیرے بچے نہ رو سے جوان تیرے جوان نہ رو سے بڑھڑے تیرے بڑھڑے نہ رو سے بندے اپنے رو کے چپ کر ویسے تیرے اکبر نو انج رو سے جو علی اکبر ہون زین تو لاندہ پہ ہو گئے ایک جو ملا صاحب بھائی میرا دل چاند ہے میرے باپ امر ہوں موار خیال محمد پڑھ دے راندے آئے اور مسلمان پچھے تاہا اے او جملے میں بڑا اثر ہوئے کہ اس جملے دا پورے ملک ہے تے باورا ہکی جملے نال بستی شیعہ کی کن فرمائن دینا دین پچھے تاہا اور شیعوں کے بڑھ گیا نے بندے خوشیاں واسطے لکھا کروڑا خرچہ کریں دین تو سا رومن واسطے کروڑا عربہ خرچہ کریں دین اور پچھے تاہا کے بڑھ گیا نے گلیاں بازار یکم محرم کلو لے کے 8 ربیع الاول تک سارا سال دیا بینا نال لا کروں دین پچھے ہاں اسا دس گیا کیوں روندے ودے ہاں
تن حق نظر آوانجے تو جہنم تو بچ ونجے او مسلمان دلہ تے آگئے پردہ گر وکری حق ڈھونڈن واسطے نہ مناظر دی ضرورت نہ جھگڑا دی ضرورت فقط ہک جملہ ہی کافی ہے مسلمان کدی گھر بیٹھ کے سوچی ہوئی جنازہ محمد ہوئے بندے ساتھ ہوئے نہیں توجہ فرمائی گل سوچنا دی مسلم مدینہ ہوئے لکھا دی تعداد ہوئے نبی علیہ سلطان دا جنازہ ہوئے او جوانی ہمارے بندے ست ہوئے انت جنازہ محمد دی تھی لہراد ہوئے آئے کرے سم آدمی بندے نہ ہوئے جنازہ حسن دا ہوئے کفر دو ہوئے اس عجبی آئے نے کی تھی جنازہ جو تیر ہوئے جنازہ قبرستان جو گھر والا وے سکیاں بھیڑا جنازہ جو تیر چھکے بابر پردے رہ دے تو آدھے اسی مندے کیے مندے دا محرم آلے دے آرے تو اپنے دیا کبرے دے مٹیے سکتے دا محرم آلے دے آرے جنازہ حسین نہ ہوئے چاوڑا نہ کوئی نہ ہوئے اے بڑا نالے کوئی نہ ہوئے اے پہلا جنازہ اکبر دے بابے دا کربلا دی گرم ریت دے پیا رہی ہے جنہ ہاتھ دے پیر بڑا بڑے آئے مسلمان آنا دے ہاتھ جنازہ حسین نہ ہوئے چاوڑا لگ کوئی نہ ہوئے اوکھی جے شہادت شروع کر دیتی ہے جدے آسرت علی دیاں دیاں وطن تو دنیا ہے کمر بنی ہاشم سین زہرا دیاں دیاں دا مان منگیس اجازت فرمیندر کیویں ٹورا تیرے لہن دے بات رائے کم ہو بنے ماما دیا جولیاں تو زدار ہو حضرت عباس حضرت کیڑے کم پہلا کم جنگ مک میں ہوں ہائے ہر لفظ ہر بندے واسطے ہوں دے جتنے تک تو ہیں جنگ ہے تیرے لہن دے بعد فوجیں دے جھاکے لہوے سے دوسرا کم تیرے لہن دے بعد میری کمر ٹوٹ گیا تیرا امام چپ کر گیا عباس قدمہ تے ہاتھ رکھ کیا دن میرا ہاں وینگا لاندے ماں دی چادر دے واسطے دسانا آئے کرزم آدمی تریا کم کیڑا ہونے فرمینے چنگا نہ پچھے آنا میں نسا تیرے لہن دے بعد زینب آکھنے واہ حجابا آئے ہو میرا فرد آلانے عباس دو میری فوج دے سپاس آلانے قدمہ تے ہاتھ رکھ کیا دے او فوج کتھے جدہ میں سالا آئے جل فوج نہیں رہی میں کیری فوج دے سالا آ رہا جدہ کوئی وس نس لگا چاچے نو نال لائے سے اس خیمت گھننا یہ جس خیمت حسین مظلوم دا چھے مہینے دا فوجی پلو مالک دن جیلی حالت مچھلی دی پانی تو باہر ہوں گئے ہوت خوشک زبان خوشک اشارہ کر کے ابھی ایک اشارہ ہے زندگی دو رون واسطے کافی ہو ویسی اللہ کرے سمجھ آو انجھے سوال کہیں کیتا ہے چھوٹی بطور سوال کہیں دیتے کیتا ہے جیدے آسرت علی دیاں دیاں وطن تو ٹوریاں نے اشارہ کر کے نہ آ دیئے چاچا تم ایسا ڈا ماش کی تے آوے ایک میرا براہ پہ مرد ہے تسا چاچا ایک گھٹ پانی دا سوال ہے حضرت عباس حضر ہون دیر نہ کر مشک جا میں کو پوا ہائے یقین ہے تیری پوایی مشک اکبر دا بابا کدی بھی نہیں لہن تیری وفات قربان ہو جا مشک چاہیے چاچے نو پوا با کیوں نہیں پوا سکی بہتر جان دیو عباس جھکدا جھکدا اتنا جھک کے دو میں ہاتھ زمین تے رکھے ہوشی سنی پاس نالو آواز آئی عباس میرے سیت چولن دی لاج آئے عباس میں راضی بابا راضی تیرے ساڑھے تے وڈے سار مچک پوا کے نا اتے ٹر پیے جدے غریب بابا بیٹھے تیرے امام دید نال عباس نو آندھے لٹھے رنے تے پڑیس انہ للہ و انہ الہ راجعون چاچے نال کیوں پہ یہاں نہیں ہے بابا سفارش کرنا ہے ایک گھٹ پانی دو بیا میرا بھرا بچ بن جا تیرے امام آپ کیا تا ہو سی بھرا تا ہر کے لوگ پیارے ہوں مطا اپنا بھی نہ بچی تے میرا ہی طور مجھے ہکی گل دا خیال کریں چاچے دے لہن دے بعد رول ویسی نہیں پھوکیاں جنگلاں ویچے رنگ بدل ویسی سہران لرا خیال کریں پہنے آپ دورین دی پاند اوکھا شاہ صدقے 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 مشکل ترین دعا جھول جی رکھے بھائی
مشکل ترین دعا فرمانے سفارش شادی بہت بڑی تے میں تے اجازت دیندا پیا تیری اجازت ہے تیری بہن عالیہ دے کول بہن دے خیمے والے پاسے ترے فرمانے عباس تلوار اتھ رکھ مولا جنگ نہیں لڑنی رو رو کہہ دین جڑے جنگ لڑن ویندے نو زینب دی بہن کربلا تے ایت نانے دے روزے تے اتھ رات لگدی عباس میں مری ون کھوینا بابا ہتھیار رکھ چھوڑے تے بہن دے خیمہ دے بار ادب دا سر جھکائی کر بی بی ادی حکم پے دینیا خیمہ دے اندر آ عباس اندر آ اجازت لینا ہے حسن اجازت لینا ہے گھر تے روسو ماتم اجازت دا نام آیا بی بی ادی اما فضا جتنا تیز تر سکدی ہے تیز تر جتنا اونچا بول سکدی ہے اونچا بول علی دیاں دیاں تنو ہن آ کے جا زینب دا اوجر نہ ہوے سوڑی گلیاں صدقے صدقے کیوے بولنے نال شراب دے بھلا نے عباس اجازت لے رہے ہیں حسن اجازت لے رہا ہے بی بی ا دیے وقت کیویں کر گھوڑا منگا گھوڑے تے سوار ہو کے بیٹھا میں شام تائی فخر کریندی ویسا میرے پھرا کیڑے شاہ سوار حضرت عباس گھوڑا منگایا ہے گھوڑے تے سوار ہوئے عباس دا گھوڑا نہیں پتہ کی عباس دا جنازہ ودا کر گھوڑے پہلا چکر والے دوہ چکر والے تریہ چکر والے فضل آقا دے بابا اللہ دے نا تے گھوڑے تو رہے کیوں فضل بچنا بابا میں ویک کھایا تیرے گھوڑے پہلا چکر والے چاچے حسین دی پاک کھول گئی تیرے گھوڑے دوہ چکر والے چاچے دی کمر جھک گئی تیرے گھوڑے تریہ چکر والے نجف دو منہ کر کے آدھا کرے بابا علی یہاں میں آتی ہے شکلہ والا عباس تو رہا صدقے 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 بھلا انہیں بھائی ہائے کر کے رو بنا لے فوجاں ہٹیں دا ہٹیں دا تاریخ دیا میل آئے دے میل فوجاں دوڑیاں اتنا ڈر رہا کوفیوں شامیوں دریا دی مانتی آئے وفاد ایک جملہ بابا سنا چھوڑا مشک بھری اس تے ہتھا تے پانی لے اس تے پیتا نیس پیتا کیوں نیس ہتھا تے لیا کیوں اس زمانے دا ساتھ چھوڑے اس پی سکدا پر سکینہ دیتا سیا تیری وفات قربان ہویا پی سکدا علی دیا دھیا دیتا سیا صدقے صدقے واہ بھائی واہ مشک بھری اس اجا بھی پوچھ لے شیعہ نوں دن خیمے ولن لگا ایک اعلان ہویا کیڑا اعلان شیعہ قوم بھول نہیں سکدی پانی خیمے پہنچ گیا جتیو جنگ ہر وسا معاف کرے سو نا لکا سکدا ایو جا اجر رسالت دیتا مسلمانا سجا بازو کلم بد کھبا بازو کلم یہ جو مشک دے تسمے موج پائی ودے آدھا ودے وست بون لیند کیا نا لکا سکدا ایک ظالم تیر مارے حضرت عباس جی اکھ جلا صدقے صدقے میں پہلے کہ ہر لفظ ہر بندے واسطے ہو دے نہیں جوان بیٹھے کوئی شے چھکنی ہوے کدے نال چھکی ہوے دے ہتھا دے نال بازو تنائے ہائس کوئی نہ سر چھکا کر کے تیر چھکن دی کوشش کیتے ایک ظالم گورا زمار ہے عباس دے سر چ لگا ہے پر میں نے گوڑا ہن خیمے نہیں ہن اوتھے لے وائیں جتھا فوجاں دی بھیڑ ہوے ایک گل کدا کیتی اس جدا مشک وچ تیر لگے ن تے 32 سالاں دی محنت وچ جیت گئی فرمیندر ہن خیمے نہیں اکبر دا بابا لاندا نہ ویکھے مرن تو پہلے مر ویسی عباس سرکار دا گھوڑا خیمے والے پاسے دوڑے بیرا دی کیڑی حالت ہے مجلس وچ کوئی بیرا بیٹھے تو بیرا دے چہرے تے نگاہ کرے روندا ودا زیادہ ودا میں تو دور نہ ونج نہ ہٹڑ سکدا ترٹ کمر غریب دی گئی میں جیندا نہیں میرا چن ویر اور میری لاش سڑین دی پئی تے گلاں دا دیکھ کے ہر بی بی دی لہجہ در سر تو گئی او ویکھ تے صحیح کرے ملن دے کیتے ما زہرا وی
صدقے ونیا اچھا کربلا دے دوار گواہی دے سکدے ہو سن دے رہندے سب تو لمبا کر جی بسم اللہ اچھا بسم اللہ پترا دی زندگی ہوے او ویکھ تے صحیح تیرے ملن دے کیتے ما زہرا وی آ گئی ہے کربلا دے دوار سب تو لمبا کر حضرت عباس تے تے بعد حق بندا حق قبر بھی لمبی ہوندی صدقے ونیا سب تو چھوٹی قبر حضرت عباس دی کیوں ہے منظر نہ چکے اس واسطے چھوٹی قبر ہے دو میں بازو قلم ہے اکھ جے تیر ہے سارے گرد لگے بلو بھی ہائے کر کے رو ہونا جس کو تلوار ہے اس تلوار ماری ہے جس کو نیز ہے اس نیز ماری ہے کیا دیر مارو ایو زینب دمار سارے ہائے کرے سو بہن شروع کریے مارو یا سکینہ دمار مارو یا آسنے سے علی دیا دھیا وطن کٹوریا ہے بلا ہونے حضرت عباس جان پہن جس کو تلوار ہے اس تلوار ماری ہے جس کو نیز ہے اس نیزا مارے پھرا دی جھولیے پھرا دا سارے دعا منگو پھرا دی جھولیے جی پھرا نہ مرے پھرا دی جھولی تے پھرا دا سار ہکا کے تیر ہکا کے ریل عباس ادھر کون ہے میں نہ تلا منا لا آواز ہے یہ تیرا ویر حسین راضی آدھے معاف کرے آج بازو ہوئے نا تیرے اٹھی کس کے بعد میری بڑی مجبوری بن گئے ایک منت لا کیڑی منت ایک کا کے جے ریتے اللہ کرے لفظ سمجھا وجے ایک کا کے جے تیر ہے توڑے ریت صاف کر کیوں عباس حسین آدھے ویکھا تا صحیح بسم اللہ کرا نیاز حسین پہ سارے ویکھ سو میرے پاس ہے ایک کا کے جے ریتے ایک کا کے جے تیر ہے توڑے ریت صاف کر مولو فرمائے نے کیوں عباس آدھے ویکھا تا صحیح غریب کیویں ہوندے ہیں ویکھا تا صحیح پترا موئے کیویں ہوندے ہیں ویکھا تا صحیح پھراوا موئے کیویں ہوندے ہیں سبحان اللہ بھئی سارے ہائے کرے سنانا دا مومن گواہ بڑھ رہے ہیں حضرت عباس دی شہادت جو پڑھ دا پیا تے مشکل ترین دعا جھول جراف پاسو ویکھا تا صحیح پترا موئے کیویں ہوندے ہیں کتاب روزۃ المظلومین دا رقص جدہ دم ابالے ہون لگ گئے ہیں علی اکبر دا غریب بابا دے عباس پک ہو گئے تو ہن بچدا نہیں پھر آدھی ایک آخری حسرت ہی مولا حکم ساری زندگی نوکر سڑویندر ہے توڑے آج تک بھرا سکتا واہ بھائی واہ بھائی واہ بھلا انہیں ہائے کر کرو آدھے کیوے سڑا بھرا یا حکم مدینے دے رہا میں ماں کو لو پوچھتا لوا میری ماں ناراض ہو سی اکسی زہرہ دیا پترہ دیا ریسہ کرے بھرا رو رو کیا دن فکر نکار اجازت دا میں ازام ہے انہوں منظر نہ چکے تیرے امام انگلیاں دراز کی تھی حضرت عباس نے کہا کی تھی ہے سین زہرا دی قبر ہائے کرے سو بین شروع کریے حضرت عباس دی ماں ہے تے قبر تے آنکھ آدھی کھڑی ہے پتر نو آگ سڑ چھوڑے میرا ڈاڈا گھرے مرحبا مرحبا راج رن فضل دا بابا دا آئیو میرا تسا بھرا آدا آئیو پترا مویا بھرا ابا جتنے تک دم چدا مئی سڑھیں دارو بھرا لازے دبال حسین دے ہاتھ عباس دے موتی آئر فرمائے در پاس کار میں راضی آ مولا پہلے تا دا پیا آوے جتنے تک دم چدا مئی سڑھیں دارو بھرا راج رنے کربلا دا فریب رو رو کیا دے مولا اچھا نو کران ایک سو میرے پاس دے مشکل ترین دعا جھول جرخ باسو پہلے تا آدھا پیا آوے جتنے تک دم جدا میں سڑے درو پھرا اوڑے کیوں آدھے باس کارو میں را دیا حسین رو رو کیا دے عباس میری وڈی مجبوری بن گئی آدھے مولا میں تو آدھے کیڑی مجبوری بن گئی ہے رو رو کیا دے عباس اے مان دے دار سڑے عباس دا
ਮਰ ਸਵਾਰ ਬੈ ਤੋਹੇ ਗਵਾਹੀ ਦੇਸੋ ਮੇਰਾ ਰੋਂਦਾ ਬੈਠੇ ਤੇਰੇ ਹਿੱਕੀ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਦਸਤੂਰ ਸਵਾਰ ਨਾਲਾ ਦੇ ਕੁਚਤ ਵਿੱਚ ਹੱਥ ਫਾਕ ਕਿਵੇਂ ਲਹਿ ਪਿਆ ਹੈ ਤੋ ਜ਼ੀਨੋ ਤੋ ਦੋਵੇਂ ਬਾਦੋ ਕੱਲਾ ਮਾਤਾ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਪਹਿਲੇ ਸਾਰੇ ਖੜੇ ਆਏ مرحبا مرحبا آوار آئے پل سر جھڑے آئے پچھ پاس گئے پیر رکھوا بھائیوا بھرا دی جھولی اج بھرا مار گیا ہے اجا بھی پوچھ دے شیر ہو میرا بات یا بھرا بھرا دی جھولی بھرا مار گیا ہے خالی مشرق خالی اللہ میں گھن کے تیرا امام خیم واللہ کوئی بھی بھی آگے برباد مدینہ حسین دی زخمی کلنا والی دی آدھے بابا آدھے بابا میرا مرد ہے تو مرے پیا تو اپنے نو سادما حسین آدھر بھیجے یا پیت آپ سادما اچھٹ پیت چڑیا نکی جائے چادر لہا کیا دی کریے واللہ چاچا میریا پھپیاں لٹیاں ایک ہاتھ ساتھ لے ہوئے عباس دی غربت پہ پڑھ دا چٹ بیتے چڑھئے ایک ہی جے چادر سر تو لہا کے آدھی کریے ایک واری خیمے آ چاچا سن کوئی نہیں تہد سوا چاہے امیر بار کے نہ روئے بسم اللہ بسم اللہ ایک لفظ سیر تے لیا سو بھائی ہو سکدا ہے زندگی دی آخری مجلس ہوئے روں دی کھڑی ہے آدھی کھڑی ہے پانی نہیں ملدا تارے جانے اسا منی ہے رب دی رضا ہے بس کرا خابر بھائی جے ایک بیان سنا چھوڑا ماجمی دی اجازت ہوئے پیر عمران شاہ محمد علی دی ادھیاں اج تیری مہمان ہے یہ جے وے کی تذکر بلا دی زمین ہڑ گئی ہے کیڑا وے رو رو کیا دیے جے دے شرم تو سورج دا چڑھیا او کھڑی ہے باجر دا چاچا یا حسین ماتم کرنا لا یو جی وین کی دا عباس دل آج طرف گئی ہے کہہ رہا وین آدھی میں وجہ لائچا میں وجہ لائچا میں تلی ولنا ایک وار میں کو گللا سامنے محترم تشریف رکھیے گا